سنکنڈا خواجہ لکھانے کے غریب درو لٹان سردار غریب درو لٹان سردار نگاہ چا ونا کھٹان سردار کسی خاص کر اٹھتے نا مہربان خواجہ خلیل بیانی صاحبان کے بڑے تنا خیال حضر شہنی کے نماز چاپ پڑھتے ہو خلیل بیانی مخلوق سر اراڑ مس می خاچو کتم مخلوق سر اراڑ مس عرض کریں کہ مخلوق سر اراڑ مس می خاچو کتم گانس تمپک مزل نانی کسر ایل بوانس مونی عرض کریں کہ مفیس سر مزلے او ہنانے وقت دانیا مفیس سر زائد صاحب جی مفیس سر مزلے او ہنانے وقت دانیا کرو کاتا ہرک چینا داسا انتی پریشانس مخلوق سر اراڑ مس نی خاچو تنگانس سما تمپک مزل نانے کسر این گوانس صدا پٹوس او ایلم صدا پٹوس او ایلم سما کرنی صدا پٹوس او ایلم سما کرنی پتی رندت اے لوکتا ہنو خط سالانس مخلوق سر اراڑ مس نی خاچو کتنگانس سما تمپک مزل نانے کسر این گوانس سوال دیس نا چوچا گھرا وقتا کریر نیا شاید سے سوال دیس نا چوچا گھرا وقتا کریر نیا پارو رکھنے ہندن ارا زغمات جلال مخلوق سر سما تمپک مزل نانے کسر این گوانس کرینس گم نی تینی خلیل پارے نے سنگت کرینس گم نی تینی خلیل پارے نے سنگت عمل ہیتا تکتویس ننے ہندن اللہ نس مخلوق سر اراڑ مس نی خاچو کتنگانس